اج عید نا دوا دیہاڑا ہے، تے عید نے دوے دیہاڑے تساں تکنے ہوسو اتھا کتنا رش ہے، اتنا رش تساں پلاک نے ایریے نہ تکیا ہوسی ہے۔ خاص کر تے عید نے دیہاڑیاں چ وی اتھا کیاں رش ہے؟ دو لڑکے جڑے نو ڈبے پانی چ، اس وجہ تو کوئی رش زیادہ ہے۔ اج؟ جی، جی۔ کہڑے ٹائم؟ اج کوئی 1 گھنٹہ پہلے تقریباً۔ اے دریائے پونچھ نے تساں بے رحم موجاں تساں کھڑے ہوسو۔ او اتھوں پلا ہے نا۔ پلا نو چھال ماری نے؟ نہ، نہ، پلا کول بن تے نہانے سے۔ ٹھیک ہے۔ تے اتھوں ہی پھر پیر دھونے دھونے اگے گئے۔ ایک پہلے تریا، پھر دوا پیچھے گیا، اس کی بچانے تے دوا ہی گیا۔ ترنے والے سے، انہاں چیک کیتیاں، جی۔ آنے اپر باڈیاں کوئی نہیں۔ ٹھیک ہے۔ تے اس جا پانی سرکل کرنا اس ایریے باڈیاں کو۔ اتھا پانی کی تھوڑا ڈونگا ہے کیا؟ اتھا ڈونگا ہے، پھیر کھانا پیا۔ ٹھیک ہے۔ راشد شبیر۔ پیارے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اج عید نا دوا دیہاڑا ہے، تے عید نے دوے دیہاڑے تساں تکنے ہوسو دریائے پونچھ نے کنارے کافی عوام کٹھی ہوئی ہے۔ یہ عوام اتھا کیاں کٹھی ہوئی ہے؟ کیاں کہ اتھا بہت ہی افسوسناک واقعہ پیش آیا کہ دو دوست دریائے پونچھ نے پانیاں وچ ڈبی گئے۔ باقی تساں تکنے ہوسو تساں کی اتھا کافی عوام نظر اچھنی ہوسی۔ عوام اتھا کیاں آئی ہے؟ اے اس حادثے کی بجھی نا اتھا آئی ہے کہ اس نی معلومات گھندی جائے، او لبھے یا نہیں لبھے۔ اے دریائے پونچھ نے تساں بے رحم موجاں تساں کھڑے ہوسو، ادھروں اے رڑھی نا تے جائی ریاں او اگلی سائیڈ۔ باقی اتھا کافی تعداد وچ تساں کی عوام علاقہ وی نظر آئی رہی ہوسی ہے، جیڑھی اتھا آئی سی ہے اپر پار، اتھا گھومنے پھرنے آستے آئی سی ہے، بعد ہی نا اتھا بجھیا حادثے نی۔ تو او ساری عوام جیڑھی ہے جو او اتھا آئی گئی ہے۔ چکسواری سوں، ڈڈیال سوں اور ڈڈیال نے ارد گرد کافی علاقیاں سوں اتھا اے آئی ہے۔ ذرا جتنے اچھے انتظام ہوسن جی، انہاں بندیاں نے لبھنے چانس جیڑھا ہے جی او زیادہ ہے۔ باقی جلنے آں جی عوام علاقہ اور تساں کی اپڈیٹ چیک کرانے آں اس صورت حال نی۔ فائنل اس ویلے پہنچی ہیں جی پلاک نے ایریا وچ۔ ماشاءاللہ تساں تکو جی عوام فوٹو بنائی رہی ہے، فلماں بنائی رہے، فوٹو بنائی رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ماڑے پاپے نا؟ سلمان ہے۔ کیا جاسوں؟ میں شہر والا۔ اچھا، شہر والا ہو۔ ٹک ٹاک بنائی رہے ہو کیا؟ ہاں جی۔ اپنی؟ اے پاپا ٹک ٹاک بنائی رہے، او وی اپنی بنائی رہے، ساڑی نہیں بنائی رہے۔ باقی آپ تساں تکو جی ماشاءاللہ پلاک نا ایریا اور اس نا دیہات ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے پہاڑی نے اپر، کیونکہ پلاک نا ایریا جیڑھا ہے جی او سارا ہی پہاڑی پر ہے۔ تے باقی اے تساں نیچے نظر اچھنا ہوسی جی دریا، تے دریا جیڑھا ہے جی اس ویلے چلی رہیا، سارا لتھا دریا۔ یعنی بارش کتھا ہوئی ہے تاں اس نا کوئی پانی وغیرہ آئی رہیا جی، آڈینس آئی رہیا، انجوائے وغیرہ کری رہیا ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ اللہ نا شکر، سب سب سے ٹھیک ہے۔ شاہ جی۔ بسم اللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ دسنے کیاں ہو؟ ہاں، نہ، سب کیا، صحیح حال ہے۔ اوئے بھابی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ ساریاں کی سب سے پہلوں عید مبارک۔ خیر مبارک جی، ساری طرفوں مبارک، سارے۔ خیر مبارک۔ جس ویلے اساں آئے نا عید دے، اساں کی اتھے ہی لبھے ہوئے۔ پچھلی واری بھی اتھے لبھے سو۔ پچھلی واری محلے بھی پلا لبھے سو یا اس ایریے کو لبھے سو؟ اس ایریے پھر برکت ہے بڑی۔ برکت بڑی ہے، پر ہوا بھی بڑی ہے اتھے۔ عوام بہت زیادہ۔ اچھا، وہ سنیا کہ معاملہ، دو لڑکے جڑے نو ڈبے پانی چ، اس وجہ تو کوئی رش زیادہ ہے۔ اج؟ جی، جی۔ کہڑے ٹائم؟ اج کوئی 1 گھنٹہ پہلے تقریباً۔ اس بارے کوئی معلومات نہیں ہے تو میں کیونکہ اساں بھی سنیا تو ہن پھر ادھر جائی رہے ہیں، تکنے آں کیا کی۔ تے کوئی بچے عیدی لے سن یا کیا؟ جی، یہ نہانے سن پے کوئی۔ اچھا، کیا جانے سن؟ یقیناً کوئی ڈڈیال نے بانے، فی الحال مکمل رپورٹ نہیں پتا۔ اے تو تساں بہت بری خبر سنائی ہے، تو اساں ویسے ہی آئے ساں، میں چلو گھر بیٹھے ہاں تے انجوائے کری ساں۔ تے پوسٹاں لگیاں ہن سوشل میڈیا پر بھی۔ ٹھیک۔ کافی اس نے رولا شولا پیا۔ ہن عوام اس وجہ تو جڑا نا زیادہ ادھر جائی رہی پلاک کی سائیڈ۔ ٹھیک ہے یار۔ اور پانی چلنا پیا ظاہر ہے، تو اس وجہ سے ظاہر ہے۔ ہاں، اصل او نہانے نا احتیاط نہیں نہ کرنے۔ تے تساں پتہ عید پر تے بالکل او بے لگام گھوڑے نی طرح دوڑنے جڑے نوجوان ہیں۔ جی۔ ویلنگ ہوئی گیا، پھر ڈیم اپر جناب نہانا، یہ چیزاں عام ہوئی جانیاں، انہاں کی روک تھام کوئی روک تھام کون کرے؟ والدین تو آنے چلو گئے ہوئے، پھرنے سے گئے ہوئے۔ بالکل۔ تے کئی ایسے ہیں یعنی جے گھر بائی تے بھی نہیں اچھنے۔ نہیں اچھنے بائی تے۔ اصل وچ اے انہاں واسطے ایک لتر ہونا چاہیے نا، جڑا اے لتر نال نہیں سمجھنا جی۔ پھریا جائے تے پھر اے ٹھیک ہوئی جائے۔ اے ہن ساں تکو پچھے ڈڈیال ایکسیڈنٹ ہویا۔ ہاں، نوجوان تکو نا، بالکل۔ اے ون ویلنگ نی وجہ سے ہویا، پر ساری عوام سبق نہیں نہ گھننی انہاں چیزاں سوں۔ صحیح گل ہے۔ اصل ساریاں نے سامنے انہاں کی ایک ایک لتر ماریا جائے، پھر باقیاں واسطے سبق ہی جیسی۔ حالات پھر بھی گندے سے۔ عوام نا اتھا کتنا رش ہے، اتنا رش ہے، تساں پلاک نے ایریے نہ تکیا ہوسی ہے۔ خاص کر تے عید نے دیہاڑیاں چ بھی اتھا کیاں رش ہے۔ جیسا کہ بھاپے ہوراں اگے بیا جی، اتھا حادثہ ہوئی گیا، دو مڑے ڈبی گئے۔ او جا فی الحال لبھے کونی، انہاں کی لوڑیا جائی رہیا، تے اے عوام جیہڑی اتھا کٹھی ہوئی ہے، حادثے نی وجہ سے اتھا آئی ہے۔ تو فائنلی اس ویلے اس جگہ پہنچی آئے جی، جتھا حادثہ ہویا سی، دریا نے اساں کنارے ہاں، اے کہڑا ہے جی دریائے پونچھ۔ عوام علاقہ تساں تکنے سو اتھا کٹھی ہوئی ہے۔ بندہ کوئی لبھا کونی؟ نہ کونی، بندہ کوئی نہیں لبھا۔ بندہ کونی لبھا؟ نہ کونی۔ کڈھنے والا؟ دو ہے۔ دو ہے؟ دو ہے۔ تے کتھوں سو کوئی پتہ لگا؟ او اتھوں پلا، پل ہے نا۔ پلا نوں چھال ماری نے؟ نہ، نہ، پلا کول بن نہیں تھا، یہ نہانے سے۔ ٹھیک ہے۔ تے اتھوں ہی پھر پیر دھونے دھونے اگے گئے۔ ایک پہلے تریا، پھر دوا پیچھے گیا، اس کی بچانے تے دوا ہی گیا۔ تھے دو سن؟ دو ہی سے۔ صحیح۔ ہاں، اور بہت سے، جی۔ پر ڈبے جڑے او دو ہیں۔ کہ معلومات ہوئی ہے کہڑے علاقے نے سن؟ کیا پتہ ہے، نہیں کوئی پتہ لگا۔ تے کی ٹیماں آئیاں کڈنے والیاں کونی؟ نہ، فی الحال تے اجے کوئی۔ تے پولیس وغیرہ اساں تکنے پے آئی ہے؟ پولیس تے آئی۔ غوطہ خور کونی ہے؟ نہ، غوطہ خور۔ مقامی سطح کوئی ذرا۔ سعود صاحب آئے سے اگے۔ ٹھیک۔ تے معائنہ کری تے گئے اٹھی۔ ظاہر ہے جی، عید دیاں چھٹیاں ہوئیاں تے، ہاں، بالکل۔ ساری عوام جڑی ہے جی، او چھٹیاں وچ کچھ گئے اپنے پچھے گھراں وچ، پنجاب گئے۔ ہاں، بالکل۔ پھر حالات جڑے ہیں جی، او خراب ہی لگنے، کیونکہ پانی جڑا جی، اے چلنا ہے۔ اگے رات وی پینی پئی۔ رات وی پینی پئی تے نال پانی جڑا ہے جی، چلنا ہے۔ ظاہر ہے، ہن جے اگے لگسی ہے منگلا ہی۔ ہاں، منگلا۔ اس اگلے ایریے، سیاکھ ہوئی گیا، میرپور ہوئی گیا، اسلام گڑھ اس ایریے۔ جی ہاں۔ اتھا عوام کٹھی ہوئی ہے، کافی تعداد اتھا عوام آئی ہے اس حادثے تکنے سے، جب ناخوشگوار واقعہ ہویا ہے۔ اتھا عوام کی پتہ لگا جی، اتھا کیاں کہ اپر پارک ہی ہے، اتھا عوام اچھنی ہے، تے باقی اتھا انہاں پوسٹاں وغیرہ تکیاں تے کافی دوروں دوروں عوام اتھا آئی ہے اس واقعے تکنے واسطے، اس کی معلومات گھننے واسطے کہ اے بندے کون سن جی، اور حادثہ کس طرح پیش آیا اور اس کی تازہ صورتحال کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ پاک نا کرم، ماسی تساں سناؤ۔ کدھر آئے ہو اج؟ اتھے سنتا جی ایک ناخوشگوار واقعہ پیش آیا۔ ٹھیک ہے۔ تے اجے تک کوئی انتظامیہ نہیں پہنچی۔ انتظامیہ آئی ہے نا کہ؟ پولیس والے آئے سن؟ پولیس والے آئے لیکن غوطہ خور۔ غوطہ خور، او پچھے جڑے بیٹھے ہو کیا؟ او آپ نہانے والے نے تے۔ ٹھیک ہے۔ تے کیا بنے غوطہ خور کتھوں لبسن؟ اے ہن اللہ جانے، انتظامیہ کی پتہ ہوسی، کیونکہ ایہہ جی نوبت کدے آئی نہیں۔ ٹھیک۔ نہ، اگے کئی دفعہ آئی آ، اساں اس بارے معلومات نہیں ہے، کیاں کہ اگے اس کمے ہی سن اساں۔ تاں ہن کمے ہی پے آں، تاں نال عیدی نے دیہاڑے، ظاہر ہے عیدی نے دیہاڑے ہر بندہ کوشش ہونی ہے اس نی اپنی فیملی نال اساں عید منایا۔ بالکل۔ لیکن مجبوری تحت آنے کسے نے کم اچھنا چاہیے۔ او تاں اچھنا چاہیے نا، پر انہاں کی کیا پئی سی اتھا نہانے نی؟ یہ انہاں نی اپنی غلطی ہے۔ یہ اس میسج دیساں کہ عید نے دن ڈیم نے کنارے نہ جاؤ۔ عید نے دن یا ویسے ہی نہ جاؤ۔ ویسے ہی نہ جاؤ تے، لیکن سپیشلی زیادہ تر کچھ تکیا سی کہ عید نے دناں چ ڈیم نے کناریاں پر رش ہونا۔ اے ڈیم ہی نہیں، دریا آ۔ جی۔ پانی چلنا ویسا تکنے ہوسو کتنے تیزی نال چلی رہیا۔ بالکل۔ تے مالے گھنٹہ دو ہونے آلے، تے اتنی دیری تے او مالے کتھا نہ کتھا پہنچی گیا ہوسن۔ بالکل۔ آنے کے اس اپروں بالٹیاں رڑیاں تے اس ایریے چ آئے، یا پانی نے سرکل تے اساں تکی پانی کتنی سپیڈ نال جائی رہیا اتھوں۔ اپر آنے اساں جڑے اتھے کچھ ترنے والے سے انہاں چیک کیتیاں، جی۔ آنے اپر بالٹیاں کوئی نہیں۔ ٹھیک ہے۔ تے اس جا پانی سرکل کرنا اس ایریے بالٹیاں روڑیاں۔ اتھے پانی کی تھوڑا ڈونگا ہے کیا؟ اتھے ڈونگا ہے، پھر کھانا پیا۔ ٹھیک ہے۔ جی، باقی ہن تکو کیا بننا۔ ہن رات وی ہونی پئی، ماڑے لئی حالات کلے نہیں لگنے۔ بالکل ہی ہے۔ تے کلے تے اگر ماڑے لئی منگلا پہنچی جاسی، سیاکھ سو اگے ہی ہے ظاہر ہے۔ نہیں، کیونکہ باڈیاں کچھ ٹائم تو بعد اپر ترنیاں۔ او تے ٹرنا ہے، پر نال ہی یہ پانی نا، یہ جا ایریا نے اتھا پانی چلنا ہے۔ اگے پر ڈیم نا تھوڑا ایریا جانا، پانی تھوڑا رکی جانا ہے۔ پانی نا دباؤ اتھوں ہی زیادہ ہے، باقی اگے محلے جیرے آلی سائیڈ پانی جیدا تھوڑا رکنا ہے۔ اس نے بارے میں نہیں پتا ماسٹر جی۔ کیونکہ میں جیرا گیا ہوں، اتھا تھوڑا تکیا۔ چلو، اللہ اساں دعا ہی کری سکنے ہیں، اللہ بہتر کرسی ہے۔ یقین کے صبر ہوتا ہے جی۔ ٹھیک۔ انہاں نی مغفرت فرمائے۔ آمین۔ پانیاں نی بے رحم موجاں نی ساں سپیڈ تکی سکنے ہو جی، کتنی سپیڈ نال اے جائی رہے۔ اتھا بندہ اندر جا تے میں آنا اس نے اندر کیا کھلسی ہے۔ ظاہر ہے جڑے بندے اس نے اندر ڈوبے تے پھر ساں اندازہ کری سکنے ہو جی، او کتھا جائی تے کھلتے ہوسن۔ میں ساں تکی کنو کتنی سپیڈ نال اے پانی جائی رہیا، اس جگہ نہیں ہے۔ پانی بال کھائی نا تے مڑی واپس اچھنا دھیرے نی صورت وچ۔ باقی اے بانے جڑے بندے ایسے نے جی اسلام آباد منڈی سستی جڑی لگی سی زمان چوک، اتھا کم کرنے سن۔ تے دوئے رشتے دار سن، دوست سن، اس گلا نا کوئی نہیں پتا۔ باقی انہاں تساں تکنے ہوسو اندھیرا ویلا پینا پیا، رات نا ٹائم ہونا پیا۔ سٹل غوطہ خوراں نا جا کوئی پتہ نہیں لگا۔ پچھلی واری کوئی بندے ڈوبے سن تے او غوطہ خور جڑے منگوائے سن جی، او میرپور سوں منگوائے سن۔ تے ہن تساں تکی کنو ہے، ذرا اتھا تک خبر جانیاں وی ٹائم لگنا، اس تو بعد اگر میرپور سوں کوئی بندہ اچھا تے اسی کی وی 2 گھنٹے لگی جانے۔ ظاہر ہے ریڈی ہونے واسطے وی ٹائم چاہینا ہونا۔ ہن ظاہر ہے رات ہونی پئی آ، تے اے جڑے حالات دسنے پے، اے ہن کلے نہیں اساں کی دسنے پے۔ تے باقی اس نی تازہ صورت حال یہ ہے کہ فی الحال کوئی غوطہ خور نہیں لبھا۔ او بندے اس ویلے کتھا تک پہنچی گئے، اس بارے کوئی معلومات نہیں ہے۔ شام وی ہونی جانی ہے، اندھیرا وی ہونا جانا ہے۔ تساں پتہ ہی ہے، پھر اندھیرے چ کم کاج نہیں ہونا۔ ظاہر ہے دریا ہے تے دریا وچ کوئی وی راتی نے ٹائم نہیں اترن گیا، تے ویسے لوئی نہیں کوئی اترنا، تے راتی کون اترسی ہے۔ اے تساں تکنے سو جی مچھوا انہاں آندا ہے نے، تے پاپا ہور او جائی رہے چپیاں والے پار۔ تے اے تک انہاں مچھوا وغیرہ آندا ہے۔ مچھوا تے انہاں آندا ہے، پر اساں کی حالات کون دسنے کہ پانی نی سپیڈ ہے جو کافی تیز ہے، تے مچھوا اتھا کنٹرول وی نہیں ہون گیا۔ تے ظاہر ہے مچھوا جو جاسی نا، او پانیاں نے رخے پر جاسی ہے۔ چلو اساں دعا ہی کرنے آں کہ اللہ نے فضل و کرم نال او بندے لبھی جان جیہڑے اتھے پانیاں نے ڈبے۔ مچھوا تساں تکنے سو سیدھا وغیرہ کری رہے۔ تے مچھوا جیہڑا انہاں آندا جی، اے کافی دوروں انہاں آندا۔ باقی عوام تساں تکنے سو پچھے ہن کٹھی ہوئی گئی، جیہڑا اس پر زیادہ عوام تے جائی نہیں سکنی ہے۔ ہن اس مچھے کی چیز سٹن گے پانیاں نے وچ۔ جی ماڑے دوستو، فائنلی اساں ہن گھراں نی طرف جائی رہے ہاں جی۔ عوام علاقہ سٹل تساں تکنے سو اتھے ہی ہے، اجاں انتظار کری رہے کوئی تازہ اپڈیٹ لبھے، مطلب او جنے لبھی جان، اساں وی دعا کرنے کہ لبھی جان، چنگی گل ہے۔ ہن نہیرا کافی ہونا پیا، موٹر سائیکل پتہ نہیں اساں کتھے کھلائی رہے ہاں، ذرا اے پھر نا لگی جگہ، اساں وی جلساں، کافی دیر ہوئی گئی ہے اتھے۔ باقی اساں دعا کرنے آں اللہ تعالیٰ رحم فرمائے جی ہر بندے پر، تے جیہڑے بندے پانی ڈبے او جلدی سے جلدی لبھی جان اور صحیح سلامت لبھی جان۔ تے باقی تساں ایہہ آکھساں کہ پانیاں نے کول زیادہ نہ جایا کرو، اگر جانے وی ہو تاں دور رہیا کرو ہے۔ جب تساں کول جانے ہو تاں پھر اس طرح نے حادثے وغیرہ پیش اچھنے۔ اپنی زندگی سیو کرو اور دوسریاں نی زندگی جیہڑی ہے جی او سیو کرسو۔ تاں بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو کنے حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔